تورىنىڭ ئۇيغۇر خەۋەرلىرى ناملىق تىۋىتتېر ھېسابىدا ئېلان قىلىنغان سىن كۆرۈنۈشلىرىگە ئاساسلانغان خەۋىرىدە دېيىلىشىچە، خىتاينىڭ شەرقىي تۈركىستان خەلقىگە سېلىۋاتقان زۇلۇملىرىنىڭ بىرى ئۇلارنى مەجبۇرىي بايراق چىقىرىش مۇراسىمىغا قاتناشتۇرۇش ئىكەن. شەرقىي تۈركىستاننىڭ قەشقەر ۋىلايىتى تاشقورغان ناھىيەسىدىكى بىر يېزىدا تارتىلغان سىندا ئۇيغۇر ۋە تاجىك پۇقرالارنىڭ ئەسكەر ۋە ساقچىلارنىڭ ھەمراھلىقىدا بايراق مۇراسىمىغا قاتنىشىشىغا مەجبۇر بولغانلىقى كۆرۈلگەن. دىققەت قىلىشقا ئەرزىيدىغىنى شۇكى، ھەر دۈشەنبە كۈنى خىتاينىڭ باشقا جايلىرىدا يوق، پەقەت شەرقىي تۈركىستاندىلا ئۆتكۈزۈلىدىغان بايراق چىقىرىش مۇراسىمىغا قاتنىشىشقا مەجبۇرلانغان كىشىلەرنى ھاۋادىن ئۇچقۇچىسىز ئايروپىلانلار كۆزەتكەن. ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى، كېڭەش پالاتاسى مالىيە كومىتېتىنىڭ رەئىسى رون ۋايدېن 28-مارت كۈنى تېسلا، GM، يەنى ھەممىباب ئاپتوموبىل، خوندا، مېرسېدېس، ۋولكسۋاگېن قاتارلىق شىركەتلەرنىڭ مەسئۇللىرىغا خەت يېزىپ، بۇ شىركەتلەرنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن بولغان ئالاقىسىغا چۈشەنچە بېرىشىنى تەلەپ قىلغان. بۇ رون ۋايدېننىڭ تۇنجى قېتىم بۇ شىركەتلەرنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن بولغان مۇناسىۋىتىگە چۈشەنچە بېرىشىنى تەلەپ قىلىشى ئەمەس. رون ۋايدېن ئۆتكەن يىلى 12-ئايدىمۇ سەككىز داڭلىق ئاپتوموبىل شىركىتىنىڭ مەسئۇللىرىغا خەت يېزىپ، بۇ شىركەتلەرنىڭ ئۇيغۇر ئېلىدا ئىشلەپچىقىرىلغان زاپچاسلارنى ئىشلەتكەن ئاپتوموبىللىرىنىڭ ئامېرىكىدا سېتىلىشىغا بولمايدىغانلىقىنى ئاگاھلاندۇرغان ئىدى. خىتاينىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم سېكرېتارى ما شىڭرۇي 30-مارت ئوتتۇرا ئاسىيا زىيارىتىنىڭ ئۈچىنچى بېكىتى بولغان قىرغىزىستانغا يېتىپ كېلىپ، قىرغىزىستان پىرېزىدېنتى سادىر جاپاروف بىلەن كۆرۈشكەن. قىرغىزىستان تاراتقۇلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، كۆرۈشۈشتە جاپاروف ئورتاق تىرانسپورت ۋە ئارقا سەپ ئۇل ئەسلىھەلىرىنىڭ تەرەققىياتى ۋە ئۆزئارا پايدا يەتكۈزىدىغان شەرتلەر ئاستىدا سودا ھەجمىنى كۆپەيتىشنى ئالاھىدە تەكىتلىگەن. ما شىڭرۇي بولسا خىتاي، قىرغىزىستان، ئۆزبېكىستان تۆمۈر يولىنى تېزراق پۈتتۈرۈشنىڭ ئەھمىيىتى ۋە ئۇيغۇر رايونى بىلەن قىرغىزىستان ئارىسىدىكى چېگرا ئېغىزلىرىنىڭ سانىنى كۆپەيتىشكە ئالاھىدە قىزىقىدىغانلىقىنى ئېيتقان. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ 2023-يىلدىكى خوڭكوڭ سىياسەت ھەرىكەت دوكلاتىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ خوڭكوڭدىكى ئەدلىيە مۇستەقىللىقى ۋە قانۇن بىلەن باشقۇرۇش بۇزغۇنچىلىق قىلىش ئارقىلىق ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە تەھدىت سالىدىغان ھەرىكەتلەرنى داۋاملاشتۇرۇۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. رۇسىيەنىڭ جۈمە كۈنى ئېلان قىلغان يېڭى تاشقى سىياسەت ئۇقۇمىدا خىتاي بىلەن بولغان ئۇنىۋېرسال شېرىكلىك مۇناسىۋىتى ۋە ئىستراتېگىيەلىك ھەمكارلىقنى تېخىمۇ كۈچەيتىشنى مەقسەت قىلىدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. ھۆججەتتە يەنە رۇسىيەنىڭ ياۋروپا بىلەن خىتاينىڭ شەرقىنى تۇتاشتۇرىدىغان خەلقئارا قاتناش كارىدورىنىڭ ئۇل ئەسلىھەلىرىنى ياخشىلاش ۋە رۇسىيە، موڭغۇلىيە، خىتاي ئىقتىسادىي كارىدورىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن تىرىشىۋاتقانلىقى بايان قىلىنغان. ئامېرىكىنىڭ سابىق پىرېزىدېنتى دونالد ترامپ 4-ئاپرېل سوتقا چىقىدۇ. ترامپ ئۈستىدىن قىلىنغان ئەيىبنامىدە سايلام ۋە سودا خاتىرىسىگە خىلاپلىق قىلىش جىنايىتى بىلەن 30دىن ئارتۇق ئەيىبلەش بارلىقى ئىلگىرى سۈرۈلمەكتە. ئىران زېمىنىدىن كەلگەن قوراللىق ئۇنسۇرلارنىڭ ھۇجۇمى نەتىجىسىدە تۆت پاكىستان ئەسكىرى ئۆلتۈرۈلدى. ئىران زېمىنىدىن كەلگەن قوراللىق ئۇنسۇرلارنىڭ بالۇچىستان ئۆلكىسىنىڭ كېچ رايونىدىكى چېگرا چارلاش ماشىنىسىغا قوراللىق ھۇجۇم قىلغانلىقى ۋە تۆت ئەسكەرنىڭ ھاياتىدىن ئايرىلغانلىقى بىلدۈرۈلدى.